تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 721. در این برنامه فریدون حافظی، کامران داروغه، منصور نریمان و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 721 تک‌نوازان.